ٻڌايان، بغداد جو شهر آ، شام جو ٽائيم آ، ٻه هڪڙا ڀائر سيد سڳورا مسافر ٿي بغداد ۾ آيا، پڇا ڪندا وتن بابا ڪا اوطاق ڏسيو، اسين مسڪين آهيون، سيد آهيون، مديني کان آيا آهيون، اسان کي اڳتي وڃڻو آ، شام ٿي وئي آ، رات رهون، پوء سڀاڻي ڏٺو ويندو. سڀني چيو هي رئيس آ، نواب آ، مسلمان آ، اوطاق وارو آ، ان جي اوطاق تي ايندي ويندي مسافر رهندا آهن، توهان به وڃو توهان کي رهائيندو. اهي ٻئي شهزادا خاتون جنت جا ٻچڙا انهي رئيس جي اوطاق تي ويا، سج ٻڏ چڙهه ۾ آ. هن کي چيون بابا اسان سيد آهون اسان کي رات رهاء. انهي جو نڀاڳ الائي ڇا قسمت ڦٽي. چوڻ لڳو جي سيد آهيو ته شجرو ڏيکاريو. ڇا ڏيکاريو؟ شجرو چئبو آهي فلاڻو پٽ فلاڻي جو، فلاڻو پٽ فلاڻي جو، فلاڻو پٽ فلاڻي جو، فلاڻو پٽ. باقاعدي لکيل هوندو آهي هڪ، ٻه، ٽي ويندي اها وڃي پيڙهي ملندي آهي نبي سائين بابا ڏس اسان نبي سائين سان مليل آهيون. اهو شجرو اٿو؟ هن چيو، اسان کي ڪهڙي خبر ته ڪو تو جهڙو چنڊرو منهن پوندو. شجرو مسافري ۾ ٿورو کڻي هلبو آ. اسان سيد آهون، رهاء ته تنهنجي مرضي، جي نه رهاء ته ملڪ مولا تنگ نيست، پائي فقيران لنگ نيست. الله جو ملڪ گهڻو ئي کليو پچي. هلو هلو. اهڙا کوڙ سيد سڏائڻ وارا مانر، مانر، مانر. مانين جي پٺيان سيد سڏائيندا وتن، مان وڻ ائين ته شجرو هجيو ترهان هلو. ٻئي ٻاهر نڪتا، مايوس، پرائو ديس، سردي جي رات، هڪڙو يهودي اتان وڃي پيو. ان ڏٺڙا هڪڙا ننڍڙا معصومڙا، مايوس ڏٺئي، بيهي رهيا، ابا ڪير آهيو؟ سيد آهيون. ڇو مايوس آهيو؟ رات رهڻي آ، هن اسان کي وڏيري پنهنجي اوطاق مان تڙي ڇڏيو آ. ان يهودي چيو، مان يهودي آهيان، مسلمان ڪونه آهيان، پر مشرڪ ڪونه آهيان، حرام به ڪونه کائيندو آهيان، حضرت موسيٰ جو امتي آهيان، حلال کائيندو آهيان، الله کي وحده لا شريڪ مڃيندو آهيان. پر توهان جي ناني محمد جي به عزت ڪندو آهيان. جي اڄ منهنجي گهر هلو ته مان توهان جي مهماني ڪرڻ جي لاء تيار آهيان. منهنجا دوستو هنن چيو ٺيڪ آ. اهي ٻئي شهزادا پنهنجي گهر وٺي وڃي ٿو پيو. رات جو پنهنجي زال کي چيائين، مسلمانن جي نبيء جي اولاد هن. اڄ جيڪي به ڀلا طعام اهي تيار ڪر، ڀلي کان ڀلا ٿانو اهي ڪڍ، ڀلي کان ڀلا بسترا وڇاء. اڄ اسان جو ڀاڳ بڻيو آ جو الله جي آخري نبيء جا ٻچڙا اسان جا مهمان ٿيا آهن. هن پنهنجي ٻچن ٻارن سميت اهل بيتن جي ڏاڍي عزت ڪئي، مانيون کاڌا پيتا، بسترا هنڌ ڏئي سمهاري ڇڏيائين ۽ زال کي چيائين اڄ سمهڻو ڪونهي، اڄ سڄي رات ويهي هنن جي مٿان پهرو ڏيڻو آهي. هاڻي اهل بيت سمهي پيا، هو يهودي زال مڙس سوڌو ويٺو آ، هو مسلمان وري پنهنجي گهر مڇ وٽي ستو پيو هجي. خواب پيو لهي. او ڪير؟ چئو مسلمان. او جنهن اهل بيت تڙيا. او ستو پيو هجي، خواب پيو لهي. ڇا پيو ڏسي ته قيامت ٿي وئي آ. شخص ويٺو آ ۽ ماڻهن جي قطار آ، ان قطار مان ٻانهن کان وٺندو جنت ڏي موڪليندو ٿو وڃي. پوء ڇا ڪيائين؟ اها ڇا آهي؟ چي جنت آ. اها قطار ڇا جي آ؟ چي اها جنتين جي قطار آ. اهو جنت جي در تي ڪير ويٺو آ؟ چي جنهن جو نالو آ ابوالقاسم. مان رات هڪڙي ڪتاب ۾ پڙهيو ته حضور جا نالا 400 نالا آهن، ان ۾ هڪڙو نالو ابوالقاسم به آ. ابوالقاسم ان جي معنيٰ ڪهڙي آ؟ جيڪو قيامت جي ڏهاڙي جنت ورهائيندو. رسول الله جنت تجھ سي اور جنت سي ڪيا نسبت وهابي دور هو. توسان جنت جو ڪهڙو واسطو؟ تجھ سي اور جنت سي ڪيا نسبت اي منڪر دور هو. ڇو دور هو؟ هم رسول الله ڪي جنت رسول الله ڪي هم رسول الله ڪي جنت رسول الله ڪي. جنت کپيو؟ اڄ سڀ چئو هم رسول الله ڪي جنت رسول الله ڪي هم رسول الله ڪي جنت رسول الله ڪي. انهي اوطاق واري جنهن تڙيا ها انهي چيو ته مان به مسلمان آهيان ڀلا مان به وڃي صف ۾ بيهان. مان کي به جنت ۾ موڪليندو سائين مان به مسلمان آن ڪلمو پڙهيندو آن لا اله الا الله محمد رسول الله در تي جو اتي جنت انهي قطار ۾ جو بيٺو اڃا جو کڻي نهاري ته ٻه ماڻهو ڇڏي ٽيون ماڻهو اهو پاڙيسري يهودي به بيٺو آ. جاڳو ٿا ڪير بيٺو آ؟ اهو يهودي بيٺو آ پاڙي جا سڃاڻندا ها. هن چيو ڀلا اهو يهودي جو ڇا جنت ۾ پاڻهي نبي سائين ڪڍي ڇڏيندس ٻاهر. منهنجي حبيب پاڪ جي ذات وٽ جيئن جو يهودي پهتو، ڏسڻ ۾ يهودي آ، سڃاڻيس ٿو يهودي آ، حبيبن ڪريمن ٻانهن کان وٺي ڪري جنت ۾ موڪلي ڇڏيو. هي حيران ٿي ويو. ٻه ماڻهو وچ تي ها، اهي به لنگهيا. جنهن مهل هن جو وارو آيو، تنهن مهل رسول الله هن کي ٻانهن کان جهلي چيو، ڪير آن؟ ڪير آن؟ چيائين مسلمان آهيان. پاڻ فرمائن ٿا شجرو ڏيکار. ڇا ڏيکار؟ چيائين او منهنجا سائين مان ته ست پيڙهيو مسلمان آهيان. هي اڳيان ٻه ماڻهو ڇڏي ٽيون ماڻهو. اهو ته يهودي آ منهنجي پاڙي جو آ. اوهان ته ان کان شجرو ئي ڪو نه پڇيو مون کان ٿا پڇو پيا. نبي سائين فرمايو هن کي منهنجي ٻچڙن کان شجرو هن ڪونه پڇيو، مان به ڪونه ٿو پڇان. ان يهودي منهنجي ٻچڙن کان شجرو ڪونه پڇيو، مان به ڪونه ٿو پڇان. توکي شجري پڇڻ جي عادت آ، تڏهين ٿو توکان شجرو پڇان. دانهن نڪري وئي، جاڳي پيو، ڏسي ته کٽ کان هيٺ ڪريو پيو آ. سمجهي ويو ته مون کي ڌڪ ڪٿان لڳو آ. تون آفيسر هجين وڏو، ابا، ماستر هجين، هيڊ ماستر هجين، ليڪچرار هجين، ڪو آفيسر هجين، ويٺي ويٺي هن حڪومت ۾ اوچتو تون سسپينڊ ٿي وڃين، بدلي ٿي وڃين، چوندين يار فلاڻي ڌڪ هنيو آ. ڪو جيڪو تنهنجو مخالف هوندو. ڳالهايو. ڇا چوندين مون کي ڪنهن ڌڪ هنيو آ؟ فلاڻي ڇو ته مون کي انهي سان دشمني آ، اڄڪلهه ان جي حڪومت آ هلي ٿي، اڄ انهيء مون کي بدلي ڪرايو آ يا سسپينڊ ڪرايو آ. سڀ ڪو سمجهي ويندو آ ته هن کي به سمجهه پئي ته هي جيڪو مون کي رات ڌڪو مليو آ جنت کان ۽ هيٺ وڃي ڪريو آهيان، اهو ڌڪ مون کي لڳو آ جو مون ٻئي اهل بيت رات موٽايا ها. پر هن کي خبر هئي ته ڪاٿي ٽڪيل هن. همراهه صبح اس آڌي رات جو اٿيو، تڪڙو تڪڙو سڌو يهودي جي در تي. ٺڪ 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 ٺڪ. يهودي نڪري آيو. رعب ڪي. تو سائين ته چور آيا آهن. تنهنجو ڇا وڃي؟ اسان مسلمان آهيون. اسان جا آهن. اسان جي نبي جا آهن. مون کي موٽائي ڏي. مان وٺي وڃان. يهودي چيو، ادا توکئون مهل وئي. توکان مهل وئي. تون انڌو ٿي ڪونه سڃاتئي، هاڻي ڏسي آيو آن، انهن جي صدقي مون کي رات رسول الله جنت ڏي موڪلي ڇڏيو آ. جو تون به پاڻ به ڏسي آيو آن، خواب ۾ ڏٺئي ته مون کي رسول الله جنت ۾ موڪليو ۽ توکي ڌڪو ڏئي ڇڏيائين، هاڻي مون سان ٽڙ ٽڙ نه ڪر، مان به مسلمان آهيان لا اله الا الله لا اله الا الله لا. محمد رسول الله.